مشران با علماي عالم سره مشري مزه کوي علم والا سره پټکی والا سره او ته چدل ته چدا پټکی والا په سیاست سره کوي زته ور افغانستان کې لګدا خبرو کا چډي ته دي کی زتال تلا جرأت کا ہم آتے ہو کسو جی ملا پا سیاست سکئی ماں واتے اجڑا پا سیاست سکئی ڈم سیاست کا ہوئی لیشی اجڑا سیاست کا ہوئی لیشی میل پی میل شی میل سیاست کا ہوئی لیشی آیا کہ چلا ملیان کرسے غواڑی ملیان ماں آتے ہوئی ملیان پا کرسے نشی کی ناس دی تا ملیان کناٹی دا اس پانی نجوڑ دی داتا دا سی پوس پوسی خلوا مونگا خورا مونگا پاس دیو اولاد بے پا سڑی تو پویل پکار دی کنن دی پکار زمان تعلق اصلاح معاشرے سارے دی کستا پا پاٹی ہے کہ کمزوری زداغی دانا چک پاٹی او کہ او سڑیو چیزا خپکے گم سل خپا دیتا دی پکے ایک ساو ایک شا زب دخل کو خوشحالو پسی گرزم ماتے او کسوی چھ نئے پاکستان میں اور پرانے پاکستان میں کیا پرک ہیں ماتے پرانے پاکستان میں پرندے اڑتے تھے نئے پاکستان میں پیٹرول اڑ رہا ہے اور خان صاحب نے فرمایا ہے کہ گھبرانا نہیں ہے گھبرانا بہرحال